زهر زندگي آ. ڏسان ته سهي انهي ميرا گروپ ۾ موڪليو ڇا آهي. برياني هائي. ڏاڍيون پئي بريانيون کائين. چاڙهي آ ڇوري چاڙهي آ. چاڙهي ڪانه ٿس، سوالي هٿ ڪئي ٿس. هاڻي ڇا ٿي چوين پٺاڻي؟ ڪوڙي ٿئي، ڪوڙي ٿئي، ڇوري پهرين نمبر جي ڪوڙي ٿئي. هيڏي اڙي پٺاڻي، مان ڪوڙي آهيان ها، باقي تون گامون سچار جي ڌيء آهين. هاڻي ڇا ٿي چوين پٺاڻي؟ ادي، ڪنهن سان پئي ڳالهائين؟ ادا، تون شڪ نه ڪر، مان، ميران ۽ پٺاڻي گروپ ٺاهيو آ، جيڪڏهن توکي يقين نه ٿو اچي ته هي ٻڌ. ڪوڙي ٿئي، ڪوڙي ٿئي، ڇوري پهرين نمبر جي ڪوڙي ٿئي. هاڻي توکي پڪ ٿي ته اسان ساهيڙيون پاڻ ۾ ڪچهري پيون ڪيون. ٻيهر مون تي شڪ نه ڪجانء. ڳالهائيندي ڳالهائيندي الائي هيء شاني ڪاڏي گم ٿي ٿي وڃي. ڇوري شاني ڪاڏي گم ٿي وئي؟ ڇو آف لائين ٿي وئي؟ ائي پٺاڻي آئي آ. ڇوري شاني ڪاڏي گم ٿي وئي؟ شڪ ڪونه ٿو ڪيان، مان چوان ٿو ته ان گروپ ۾ مون کي به شامل ڪر. هل هل وڏو لاچار پيا جو توکي هن گروپ ۾ ايڊ ڪيائون. مان هتان ئي ويس ٿو موڪلياني. ادا ادا ائين نه ڪر ڏس هو ناراض ٿي وينديون ادا مون کي ڏي موبائل. هيلو ڇا حال آ. هيلو ڇا حال آ. ڪميڻي ڀاء سان گڏ ويٺي آهين ها تون سڀاڻي مل مون سان پوء ڏسان ٿي توکي. ڇوري تون صبح جو مل ته سهي تنهنجو ڳاٽو مان ٿي ڀڃان. ادا ڏس تون ٿاپ ڪري منهنجي بيعزتي ڪرائي ڇڏي ٻئي آف لائين ٿي ويون هاڻي صبح انهن کي منهن ڪير ڏيندو. ڀلي ڪٽي ني پاڻت ۾ گروپ ٺاهي پاڻت ۾ پيون ڳالهائينديون باقي مون کي شامل نه ڪجو. السلام عليڪم. وعليڪم السلام. اوٺا بيٺو ڇو آن؟ ويهه کٽ تي. تون پاڻ کي ايترو ٺاهيو ئي ناهي جو اسان تو وٽ ويهي سگهون. اوٺا مون تنهنجو لوڙهو ته ناهي لتاڙيو، جو ايڏي ڪاوڙ پيو ڪرين. اهي لوڙها تون ڪنهن ٻين جا لتاڙيا هوندا. جيڪڏهن هڪڙو قدم به تون پنهنجو اسان جي کڙهه جي اندر رکيوئي ته ٻئي ٽنگون ڪٽي زندگي ڀر جي لاء کٽ تي ويهاري ڇڏيندوسانء. شينهن جي جوء ۾ اچي گجگوڙ ڪرڻ جي ڪوشش نه ڪر اوٺا، ڪٿي مفت ۾ شڪار نه ٿي وڃين. شينهن جو ٽڪر هاڻي هاٿي سان آهي ۽ هاٿي جو شڪار ڪرڻ شينهن جي وس جي ڳالهه ناهي. اوٺا مون کي اها خبر نٿي پوي تون هتي ڪم سان آيو آهين يا هالار خان کي اکيون ڏيکارڻ؟ جيڪڏهن غفار خان جو منهنجي مٿان زور نه هجي ها ته مان تنهنجي اوطاق تي اچڻ ته ڇا پر ٿڪڻ ئي پسند نه ڪيان ها. ان کان پهرين جو مان پنهنجي تڏي جو لحاظ ڇڏي ۽ پنهنجو هوش حواس وساري توکي ٿو ڌڪا ڏئي ڪڍي ڇڏيان. نياپو ڏئي هلڻ جي ڪر. ڌڪو ڏيڻ ته پري جي ڳالهه آ، پر تون مون کي هٿ به نٿو لائي سگهين. تون هن وقت منهنجي تڏي تي بيٺو آهين ۽ مان پنهنجي تڏي جو لحاظ ٿو ڪيان. توسان کليل ميدان تي زور آزمائي ڪندوسانء. کليل ميدان تي. سڀاڻي غفار خان وٽ فيصلو رکيل اٿئي. اتي پهچي وڃجان. نه ته توکي ٻڌي کڻي وينداسين. مان اڃا اهو پٽ ئي ناهي ڄڻيو. جيڪو هالار جا هٿ ٻڌي ۽ کڻي وڃي، گڏو سمجهيو اٿن. اٺو ڀلا نيپو ڏيڻ آيو هو يا جهيڙو ڪرڻ؟ او چريا هيبت، ڳالهه کي سمجهه. هي مون کي ڪاوڙ ڏياري هوش مون ڪڍڻ ٿا چاهين ۽ رئيس غفار خان جي سامهون مون کي ڏوهاري ڪرڻ ٿا چاهين. پر اڄ خبر پئجي وئي ته لقمان کي هت ڪنهن موڪليو هو ۽ ڪمال کي ڪنهن زخمي ڪيو. پئجي وئي خبر. ڪمال خان جيڪا به حقيقت آ توهان صاف صاف مون کي ٻڌايو. ڪٿي ائين نه ٿئي جو سڀاڻي ڳالهين ۾ توهان ڏوهي ٿي پئو. ادا سائين جيڪڏهن توهان کي منهنجي زبان تي اعتبار ناهي ته پوء ڇڏيو ان ڳالهين کي. مون هالار خان کي بخش ڪيو. منهنجو مقصد اهو هرگز ناهي ته ڪو مان هالار کي بخش ڪندس. هالار کي مان اهڙي سزا ڏيندس جو هو سڄي زندگي ياد رکندو. پر جي هو ڏوهي نڪتو ته؟ جي هو بي ڏوهي آهي ۽ مان پنهنجي انا خاطر ان کي سزا ٻڌايان. ڪمال خان اهو اسان جي اصولن جي خلاف آ. جڏهن ڪمال خان چوي ٿو ته هن کي ڌڪ هالار هنيا آهن ته پوء توهان يقين ڇو نٿا ڪيو؟ ادا سائين مان يقين سان چئي سگهان ٿو ته ٻٽ جي پويان چهرو هالار خان جو هيو. ڀلا هتي منهنجو ٻيو ڪير دشمن ٿي سگهي ٿو؟ مان مڃان ٿو ته هتي تنهنجو ٻيو ڪير به دشمن ڪونهي پر ٻين جي دشمني مان فائدو وٺڻ وارا ٻيا به گهڻائي ماڻهو موجود آهن. ٿي سگهي ٿو ته اهو ڪم ڪنهن ٻئي شيطان ماڻهوء جو هجي. جيڪڏهن توهان سمجهو ٿا ته مون کي ڌڪ هالار خان نه هنيا آهن، اڃا ٻيو ڪيو آهي ته پوء ڇڏيو انهن ڳالهين کي. ڳالهيون ته سڀاڻي هر حال ۾ ٿينديون، ڇو ته مون هالار ڏي نياپو موڪلي ڇڏيو آ. ادا سائين! ڳالهين ۾ ربن ۽ راڻي کي ضرور گهراجو، ڇو جو مان ان وٽ پهتو هوس ته هالار خان اتي ويٺو هيو ۽ مون کي ڏسي اتان هليو ويو. منهنجي تاڙ ۾ لڪي ويهي رهيا. جيئن ئي بورين واري نمبر تي وڃان پيو ته هنن مون مٿان واٽ تي ئي حملو ڪيو. ٺيڪ آ ڪمال خان، ڳالهين ۾ ربن ۽ راڻي کي به گهرائيندس. هي وٺ، هي وٺ، هي ته وٺ. ڇوري، منهنجي ايتري غلطي ته ناهي جو تان مون کي ايڏو ڪٽيو آ. ڇوري، اڃا چئين ٿي ته غلطي ناهي ها. پنهنجي ڀاء سان گڏ ويهي اسان سان گروپ ۾ ڳالهائين ٿي. ها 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 غلطي آهي هاڻي معاف ڪيو. اسان جون ڳالهيون پنهنجي ڀاء کي ٻڌائيندي آهين ها ۽ اسان جا آواز به پنهنجي ڀاء کي ٻڌائيندي آهين نه. قسم سان منهنجو يقين ڪيو ادا اوچتو اچي ويو ۽ منهنجي هٿن مان موبائل کسي ورتائين. ميرا، مان چوانء ٿي هن کي گروپ مان ختم ڪر. ها ٺيڪ آهي جيڪڏهن نه هن ٻيهر اهڙي غلطي ڪئي ته ان کي گروپ مان ڪڍي ڇڏيندس ۽ پوء جڏهن ڪلثوم چوندي هن کي گروپ ۾ ايڊ ڪرڻ جي لاء پوء ئي هن کي شامل ڪنديس. ڇا ڪلثوم وٽ به موبائل آهي؟ ها لڪ ۾ کنيو ٿي گهمي. پر ڇوري ڇوري متان اها ڳالهه ڪنهن جي سامهون ڪئي اٿي جو ان جي ڀائرن کي خبر پئجي وئي نه ته ان ڇوري جا ته عضبا ئي ڀڃي ڇڏيندا. ڀائر هجن ته منهنجي ڀائرن جهڙا. ڪڏهن به مون مٿان شڪ ڪونه ڪيو آهي انهن. مان سڄي رات موبائل هلايان نه ۽ موبائل تي ڪنهن سان به ڳالهايان ڪڏهن به منهنجي ڀائرن ڪن ناهي ڏنو ته اسان جي ڀيڻ ڇا ٿي ڪري. سچ پٺاڻي تون وڏي ڀاڳن واري آهين. منهنجي ڀاء کان وڌيڪ ته ڪير ظالم ئي نه ٿيندو. سدائين ڀاڄائي جي چوڻ تي مون تي ظلم ڪندو رهندو آهي. هڪ پل به اهڙو ناهي جڏهن مان گهر ۾ سک جو ساهه کنيو هجي. خوشين لاء ته سڪي وئي آهيان. هي ته مان نرجي آهيان جو هر وقت کلندي ٿي رهان. گهڻو وقت گهر ۾ پنهنجي موبائل تي ئي گذاريندي آهيان. جيڪڏهن مون وٽ موبائل نه هجي ها نه ۽ مان ان سان وقت نه گذاريان ته منهنجي ڀاڄائي ۽ ڀاء ته ڪٽي ڪٽي منهنجو حشر ڪري ڇڏين ها. بس اڙي بس رو نه اسان توسان گڏ آهيون تنهنجي هر ڏک سک ۾ اسان ساٿ ڏينديونسين خدا ڪندو ته تنهنجي زندگي جا سڀ ڏک ختم ٿي ويندا ۽ تنهنجي زندگي خوشين سان ڀرجي ويندي. آمين. اڃا سج اڀري ٿو، ڇوري گهر کان ٻاهر نڪري ٿي وڃي، وري سج لهڻ کان پوء ٿي گهر اچي. ايڏي بدنامي ٿيڻ کان پوء به ڇوري مڙي ئي نٿي. سائين مان به اهو سوچيو هيو. ته هاڻي ڇوري گهر کان ٻاهر نه نڪرندي. پر نه سائين، ڪٿي ٿي ڇوري مڙي، ڪنهن جي چئي ۾ ئي ناهي. ڇورا مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته هن نياڻي تنهنجو بگاڙيو ڇا آهي؟ جيڪر هو ڪجهه گهڙين لاء پنهنجين سهيلين سان ملڻ ٿي وڃي ته ان ۾ ڪهڙي اربع خطا ٿي پئي؟ ڪونه سهندا منهنجي نياڻيء کي ڪونه سهندا. جيڪڏهن ٻه ٽن روپين جي اسان کي سهپ هجي ها نه ته اسان هي گهر ڇڏي هليا وڃون ها هتئون. مان ته پاڻ اهو ٿي چوان ته توهان گهر ڇڏيو ته اسان جا به ڪن ٺرن. واهه! تون ته مائي گهڻو ئي ڪجهه چاهين ٿي. تون ته اهو ٿي چاهين ته اسان ٻنهي جا جنازا هن گهر مان نڪرن ته تنهنجي هانء تي ڇنڊا پون، ڇنڊا. ۽ تون اهو به ٿي چاهين ته مان ميران کي ڪنهن ڏور ڏير ڪڍان، جتان هن ويچاري جي ڪانء هڏي به واپس نه اچي، ائين نه؟ بابا، مان ته چوانء ٿو ته ميران جي شادي ڪرائي جند ڇڏاء. جيستاڻي شادي نه ٿيندس، نه اسان کي سک سان جيئڻ ڏيندي، نه وري توهان کي. کائي پيئي اسان جو ٿي، لٽو ڪپڙو اسان ٿا وٺي ڏيونس، تنهنجي مٿان ڪهڙو بار آ جو تون آتو آهين هن کي گهر مان ڪڍڻ جي لاء؟ جيستاڻي ڇوري اسان کي بدنام نه ڪندي، تيستاڻي توهان ڪٿي مڙندؤ؟ او ڇورا! اڙي ميران نياڻي جو ٻار آ، نياڻي جو ٻار آ. ان مون کي ايترا ته ڏک ڪونه ڏنا آهن، جيترا ڏک تو ڏنا آهن، هن هانء کي وڍ ڏنا اٿئي. تون انهن سان نه پڄي سگهندين، انهن سان ڏياڙي هڻڻ ئي اجايو آ. تون ويٺ، ويٺ مان تنهنجي لاء چانهه کڻي اچان. اڙجي ويو آهيان مان هنن مان، اڙجي ويو آهيان. صبح جو فيصلي ۾ اجائي ٿاپ نه ڪجو. جيترو رئيس پڇي، جيڪو به پڇي، صرف ان جو جواب ڏجو. ادا، جي ادا. اهو گينڊي ۽ گڏهه ۾ ڪهڙو فرق آ؟ ها ها گڏهه جيڪو آ نه اهو هڻندو آ لتون ۽ گينڊو لتون ناهي هڻندو. ها مطلب ته عقل ساڳو اٿن نه. ها ها ها. پهريون توهان مون کي اهو ٻڌايو ته اهو مثال توهان ڪنهن مٿان ڏنو آ؟ مون مٿان يا توهان پاڻ مٿان؟ واهه منشي واهه. مون ته ادا کان سوال ڪيو تون وري مثال ٿو سمجهين. آخر مان توهان کي ڇا ٿو لڳان؟ گينڊو يا گڏهو؟ صرف اهو ٻڌايو مون کي. ٻنهي ۾ فرق ته ناهي، هاڻي پوء جيڪو پاڻ کي تون سمجهين. مون کي اهو ته ٻڌايو، ڀلا گهر ۾ به ائين ڳالهائيندا آهيو يا ڪجهه عقل ڀريو ڳالهائڻ به ايندو اٿو؟ ادا، جي ادا ربن، مان چوان ٿو ته هن کي اسان پاڻ وٽ ماستر ڪري رکون ٿا، جيئن اسان ٻنهي کي عقل ڀريون ڳالهيون سيکاري. سائين. قرآن. هائو. بس هاڻي بس، گهڻي ٿاپ نه ڪيو. رئيس وڏي چيو آ ته سڀاڻي فيصلي ۾ لازمي اچجو، پوء اتي جيڪو وڻيو گند ڪيو، ٿاپ ڪيو، مان ڪونه چوندوسانو، پوء توهان ڄاڻو، توهان جو ڪم ڄاڻي. ابا، مٺي، بيهه ته سهي، هڪ ٻه سبق ته ڏني وڃ نه ته صبح جو اسان کي فيصلي ۾ ڳالهائڻو ڇا آهي. ابا، او مٺي، او اي. پٽ مون کي پوري پڪ آهي ته تون بيگناهه آهين ۽ تنهنجا هٿ صاف آهن. اهو آهي ڪير جيڪو توکي ڦاسائڻ ٿو چاهي؟ چاچا سائين، انهيء ڪمال خان کان سواء ٻيو ڪير ٿي ٿو سگهي؟ ها، ڪمال خان جو شڪ تو مٿان واجب آهي پٽ، ڇو ته ڪمال خان جي توسان ڪئي دفعا منهن ماري به ٿيل آهي. پر بابا انهن ماڻهن جي خبر ڪيئن پوي جن ڪمال خان کي مرڻينگ ڪيو. ڪمال ۽ لقمان پاڻ ۾ ٽڪريا ها. وچ رستي تي هن ڪمال لقمان جي بيعزتي ڪئي هئي. ٿي سگهي ٿو هن لقمان پنهنجو پلاند وٺڻ جي لاء اهو قدم کنيو هجي. تون ڇا ٿو سمجهين ته اوٺو پنهنجن ڀائرن کي رئيس غفار خان جي سامهون وڃڻ جي اجازت ڏيندو؟ چاچا، لقمان کي پڪ آ، ان مٿان ڪير به شڪ نه ڪندو. سڄو شڪ هالار مٿان ڪندا. هيبت، مون کي پاڻ انهيء لقمان جي مٿان شڪ آ. اهو لقمان پنهنجو پلاند به ڪري ويو ۽ غفار خان جي سامهون پنهنجا هٿ به صاف ڪري ويو. پٽ، مان تو وٽ ان ڪري آيو آهيان ته صبح جو جذبات کان هٽي ڪري پاڻ ۾ ڳالهائجو. بابا ڪاوڙ ۾ انسان جو دماغ خالي ٿي ويندو آهي. جيڪڏهن توهان نه ڪاوڙ ڪئي پٽ ته پوء پاڻ کي اوهين بيگناهه ڪڏهن به ثابت ڪري ڪونه سگهندؤ. ٿي سگهي ٿو توهان کي اتي ڪاوڙ ڏيارڻ لاء وڌ کان وڌ ڪوشش ڪئي ويندي بابا خيال رکجو. توهان بي فڪر ٿيو چاچا سائين مان ننڍڙو ٻار ناهيان. دشمنن جي چال کي مان چڱي طرح سمجهندو آهيان ۽ ڄاڻيندو به آهيان. خدا ڪندو ته دشمن جي دانگي دشمن جي منهن تي ملي، تنهن کان پوء واپس موٽندس چاچا سائين. دعا گهرجي توهان جي. اصل گهروڙي ملجين گهروڙي. سرڪار، جيڪڏهن هالار کي اهو سزا نه ملي جنهن جو هو حقدار آ ته پوء توهان جو ڇا حڪم؟ جيئن نڪري ٻاهر ته ليٽائي وجهونس. نه رهزن نه، هي اڃا شروعات آهي. هن وقت هالار خان کي ڇوٽ ڏيڻي آ. شينهن کي آزاد ڇڏيندؤ ڀوتار اڃا به ڏاڍو خطرناڪ ٿي ويندو. ملڪ، ان آزاد شينهن کي جيڪڏهن مان ڪتو بڻائي پنهنجي پيرن ۾ پڇ لوڏڻ تي مجبور نه ڪيان ته مان ڪمال خان ئي ناهيان. جيڪڏهن ڳالهين ۾ هالار پاڻ کي بي ڏوهي ثابت ڪري ويو ته پوء تان ڇا سوچيو سرڪار؟ سڀني ثبوتن جو اشارو هالار خان طرف وڃي ٿو. سوال ئي پيدا ناهي جو هالار خان پاڻ کي بيگناهه ثابت ڪري. اڄ تائين مان ڪچي راند کيڏي ئي ناهي ۽ اوستائين مان راند ناهيان کيڏندو جيستائين ٽرپ جو پتو منهنجي هٿ ۾ ناهي ايندو. سرڪار، جڏهن ٽرپ جو پتو تو وٽ آهي، پوء اسان کي ڇو نه خبر پئي آهي؟ هن جي خبر صبح جو توهان کي فيصلي ۾ پئجي ويندي. انهيء جو مقصد ته ڀوتار توهان هالار جون ٻئي ٽنگون ڦاسائي ڇڏيون آهن. ها ملوڪ، هاڻي هالار جي ڳچي ۾ مان ڦاهيء جو ڦنڌو وجهي چڪو آهيان ۽ ان جي رسي منهنجي هن هٿن ۾ آهي ۽ جنهن ڏينهن به مان ان رسي کي پنهنجي هن هٿن سان سٽ ڏنم ته هالار جو لاش زمين ۽ آسمان جي وچ تي ٽنگيل هوندو. پوء انهي رسيء کي ڪڏهن به ڍر نه ڏجو سرڪار، جيڪر اهو ڦاهو پنهنجي ڳچيء مان ڪڍائي ويو ته پوء ڏکيو وٺ ڏيندو. هالار جي قسمت جي ڏور هينئر منهنجي هٿن ۾ آهي ۽ هن جو بچڻ ناممڪن آهي. جيجا، وڏي رئيس جي ڪم سان شهر پيو وڃان. جيڪڏهن ڪو گهر جو وکر ڦٽل آهي ته ٻڌائي ڇڏجو، اهو به وٺي ايندس. سڪينه اچي ته ان کان پڇان ٿي ته ڇا ڇا کٽل آهي ۽ ڇا ڇا ايندو. جيجا ان سامان ٻڌايو آ ۽ ڪچن جي سامان جي لسٽ به ڏني اٿس. ها بس اهو ئي آڻجو. توهان جي لاء جيجا ڪا شيء وٺي اچڻي آ ڇا؟ نه في الحال اهڙي ڪا به شيء ناهي جنهن جي ضرورت هجي پر ها ڪجهه فروٽ ضرور وٺي اچجو ڇو جو ڪيڏي مهل به مهمان اچي سگهن ٿا. فرج ۾ پيل هوندو ته پوء پريشاني نه ٿيندي. حاضر جيجا. ڪالو. جي جيجا. وڏو رئيس ڪٿي آهي؟ ٻاهر زمين تي نڪري ويو آهي. نياپو هجي ته ٻڌائي ڇڏيندومانس. نه نه ڪو ڪم ته ناهي بس ائين ئي پڇان پئي. هالار خان، جڏهن ته سڀ ثبوت تنهنجي خلاف آهن، ان جي باوجود به مون انصاف لاء ڳالهين کي ترجيح ڏني آهي. ڪير به اهو نه سوچي ته ڪمال خان منهنجو ڀاء آ، ان جي ڪري ڪنهن سان ناانصافي ٿيندي. هالار خان، جيڪڏهن ائين هجي ها نه تنهنجي خلاف ثبوت هٿ اچڻ کان پوء به مان ڳالهيون نه ڪرايان ها، بلڪه مان ڌر بڻجي توهان جي ڏوهه جو حساب وٺان ها ۽ پوء اهو سراسر ڏاڍ ۽ ناانصافي چئجي ها. پر مان نه ٿو چاهيان ته ڪنهن سان به ناانصافي يا ڏاڍ ٿئي. هتان جي امن کي بحال رکڻ لاء مون پنهنجي هن ڀاء کي به سخت کان سخت سزا ڏني ۽ ان سزا کان پوء به منهنجي ڀاء اکيون پوري ان تي عمل ڪيو ۽ ڏوهه جو ڪفارو ادا ڪري پوء به خاموش رهيو ۽ سزا ملڻ کان پوء ڪا به ڌر پنهنجي دل ۾ پلاند جو ارادو نه رکندي، ڇو ته انهي پلاند جي ڪري اسان هڪ ٻئي جو خون وهائي وهائي پوري سنڌ کي مقتل گاهه بڻائي ڇڏيو آهي. پر هاڻي ائين نه ٿيڻ گهرجي. سڀ گڏجي سنڌ ۾ امن جي جهنڊي کي بلند ڪيو ۽ اهو سڀ ڪجهه تڏهن ٿيندو. جڏهن اسان پنهنجي دلين مان ڪيني ۽ غرور کي ڪڍي امن جي پرچار ڪنداسين، پوء يقين ڪيو ته هن ڌرتيء تي ڪنهن سان به ناانصافي نه ٿيندي. ڪلثوم، جنهن جي لاء تون ايڏو پريشان آهين، ڇا هو تو سان محبت ڪري ٿو؟ رب بهتر ٿو ڄاڻي ڀاڄائي ته هو مون سان محبت ڪري ٿو يا نه، پر مون ته هن سان محبت ڪئي آ، پوء وفا ته ڪنديس نه. ڏس ڪلثوم، جيڪڏهن محبت هڪ طرفا هوندي آهي نه ته سواء درد ۽ پيڙائن جي ڪجهه به حاصل ناهي ٿيندو. ڀاڄائي، محبت حاصل ڪرڻ لاء پيڙائن مان گذرڻو پوندو آهي. جتي تون اک اڙائي آهي نه، اتي سواء بدنامي جي توکي ڪجهه به حاصل نه ٿيندو. ان ڪري پنهنجي دل کي پلي ڇڏ. ڪاش ڀاڄائي، دل مون وس هجي ها ته ان کي پلي ڇڏيان ها، پر دل ته ان تير مثل آهي، جيڪو ڪمان مان نڪري يا ته نشاني تي لڳندو آهي. يا وري ڀڄي ڀور ڀور ٿي ويندو آهي پر ڪمان ۾ واپس ناهي ايندو. ڳالهيون شروع ٿيڻ کان پهريان جيڪي به اکين ڏٺا شاهد آهن، مان انهن کان ڪجهه سوال پڇندس، جيئن پورو پورو انصاف ٿيڻ کپي. بلڪل صحيح پيا چئو رئيس وڏا. ربن، ان وقت توهان زمين تي هيو. ڳالهه صرف ۽ صرف اها ڪجو جيڪا صحيح ڳالهه هجي. وڌيڪ اهو بڪواس نه ڪجو. نه وڏا بابا، توهان جي هوندي اسان ڪجهه ڀلا چئي سگهون ٿا. اسان ويٺا هياسين پنهنجي ٻنيء تي ته اوچتو اتي هالار ۽ هيبت آيو. الائي ڪهڙيون هوائي خبرون ڪيائون. ۽ ها رئيس، پوء رئيس ڪمال خان آيو ۽ هي وري ٻئي کسڪيو هليا ويا. ۽ ها رئيس، ان کان پوء رئيس ڪمال خان به کسڪي ويو. ڪيئن نه بابا، ها نه؟ ڇا ان وقت ڪمال جا گارڊ ان سان موجود هيا؟ نه بابا، بلڪل اڪيلو هيو رئيس. اڳتي ڳالهه ڪر. رئيس، جيئن ڀوتار ڪمال خان ويو نه ته پويان رڙين جا آواز شروع ٿيا. پوء اسان به ڀڄندا ڀڄندا وڃي اتي پڳاسين. ها بابا، بس اسان پري کان ٻن همراهن کي ڏٺوسين، جنھن کي ٻٽون لڳل هيون. ڇا توهان انهن کي سڃاتو يا انهن تي توهان جو ٿورو به شڪ ويو ته اهي ڪير هوندا؟ نه رئيس وڏا، هروڀرو اسان به ڪوڙ هڻي پنهنجي زبان ڇو ڪاري ڪيون؟ هڪ ته هو اسان کان گهڻو پري هيا ۽ ٻيو ته انهن کي ٻٽون ٻڌل هو، سڃاڻڻ مشڪل هو بابا سائين. اها ڳالهه ته واضح آهي ته ڪمال تي حملو ٻن همراهن ڪيو. انهن پنهنجا چهرا ڍڪي ڇڏيا، جيئن انهن جي سڃاڻپ نه ٿئي. ڪمال خان، ان باري ۾ توهان ڇا ٿا چئو؟ ادا وڏا، منهنجي مٿان جنهن به حملو ڪيو، ڀلي انهن پنهنجا چهرا لڪائي رکيا هجن، پر مان پوري يقين سان چوان ٿو، انهن نقابن جي پويان چهرا هڪ هالار جو هيو ۽ ٻي هيبت جو. هنن جي هڪلن ۾ مون هنن جا آواز سڃاڻي ورتا. اهو ناممڪن آهي. هڪ ته اوچتو حملو ٿئي ۽ ٻيو ته هن ڪمال خان کي ڳالهائڻ جي مهلت نه ملي ۽ حملي ڪرڻ وارن جا چهرا رومال سان ڍڪيل هجن، جنهن جي سڃاڻپ ڪرڻ ناممڪن آهي. مان انهن ثبوتن کي تسليم نه ٿو ڪيان. اڳتي توهان جي پنهنجي مرضي آ. ثبوتن کي مڃڻ يا نه مڃڻ اهو تنهنجو به حق بڻجي ٿو، پر اڃا ڳالهيون مڪمل ناهن ٿيون ۽ ٻي ڳالهه ته مون فيصلو به ناهي ڏنو. رئيس وڏا، ڪتي جي پيري کڻي وڃڻ کي توهان ڇا ٿا چئو؟ سڄو ڳوٺ گڏ هو، هزارين ماڻهو هيا. پوء ڪتو وڃي اتي ڇو پهتو، جتي لٺيون لڪايل هيون؟ انهن هزارن ماڻهن کي ڇڏي ڪري ڪتو وڃي هالار جا پير ڇو سنگهيا؟ سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.